آلہ حضرت بریلوی کو فتوہ پوچھا پیر سید دیدار علی شاہ صاحب جنہ غازی علم الدین دا جنازہ پڑھایا. سبحان اللہ سبحان اللہ. یہ 1334 پوچھا انہوں پیر سید دیدار علی شاہ صاحب سبحان اللہ سبحان اللہ. سند المحدثین، سبحان امام اللہ، المحدثین، سبحان اللہ، امام الفقہاء. سبحان اللہ سبحان ہاں جی آلہ حضرت بریلوی دے خلیفے. سبحان اللہ. انہوں نے پوچھا بھئی ایک مولوی تقریر کردیں حضور نے یتیم کہہ دیتا. اے بچے نے نعرہ لایا عشق محبت تے میں اتھے تے پھر آلہ حضرت دی میں گل چھیڑ دی. آلہ حضرت بریلوی جڑا فتوہ شروع کیتا ہے نا 1400 سال کسی مفتی نے فتوہ شروع نہیں کیتا. ہائے ہائے. آلہ حضرت دا قلم انج کل کے رضا انج ہلیا اور میں اس مولوی نو اور شاہ کوئی نہیں نظر آئی. حضور دیاں شانہ انج بیان کیتیاں. حضور اقدس قاسم النعم مالک الارض رقاب موتی منم قسم قیم ولی والی علی عالی کاشف القرب رافع الرتب معین کافی حفیظ وافی شفیع شافی عافی غفور جمیل عزیز جلیل وہاب کریم غنی عظیم خلیفہ مطلق حضرت رب مالک الناس دیان العرب ولی الفضل جلی الافضال رفیع المثل ممتنع الامثال صلی اللہ تعالی. یہ ہے حضور. الحمدللہ والفقہ الاکبر والجامع الکبیر لزیادات فید المبسوط الدرر الغرر بالہدایہ ومن البدایہ والیہ النہایہ بحمد الوقایہ ونقاید الدرایہ وعین العنایہ وحسن الکفایہ والصلاة والسلام علی الامام الاعظم للرسل الکرام مالکی وشافی احمد القرام يقول الحسن بلا توقف محمد الحسن ابو يوسف فإنه الأصل المحيط لكل فضل بسيط ووجيز ووسيط البحر الزخار والدر المختار وخزائن الأسرار وتنوير الأبصار ورد المحتار على منح الغفار وفتح القدير وزاد الفقير وملتقى الأبحر ومجمع الأنهر وكنز الدقائق وتبيين الحقائق والبحر الرائق منه يستمد كل نار فائق فيه المنية وبه الغنية ومراق الفلاح وإمداد الفتاح وإيضاح الإسلام ونور الإيضاح وكشف المضمرات وحل المشكلات والدر المنتقى وينابي المبتغى وتنوير البصائر وظواهر الجواهر البدائع النوادر المنزه وجوبا عن الأشباه والنظائر مغني السائلين ونساب المساكين الحاوي القدسي لكل كمال قدسي وإنسي الكافي الوافي الشافي المصفى المصطفى المستصفى المجتبى المنتقى الصافي عدة النوازل وعنفع الوسائل لصافي السائل بعيون المسائل عمدة الأواخر وخلاصة الأوائل وعلى علي وصحبه وعلي وحزبه مصابيح الدجى ومفاتيح الهدى لا سيما الشيخين الصاحبين الآخذين من الشريعة والحقيقة بكلا الطرفين والختنين الكريمين كل منهما نور العين ومجمع البحرين وعلى مجتهدي ملتي وأئمة أمتي خصوصا الأركان الأربعة والأنوار اللامعة وابن الأكرم الغوث الأعظم ذخيرة الأولياء وطوفة الفقهاء وجامع الفصولين فصول الحقائق والشرع المعذب بكل زين.